अस्सलाम वालेकुम। हज़ा फ़तेह खान बाज़ार मदीनतुल बहावलपुर, मदीनतुल बहावलपुर वलाया पंजाब। शूफ किफ दकाकीन हैना, किफ मंदर हेलो किफ अई हाजा हादा हादा सूक अई शई हसल अई शई यबगा फ़ी दुनिया मा फ़ी हसल हैना हसल हादा सूक शाबी माशाअल्लाह। शूफ किफ फस्तान देखिएगा हेलो वर्शा هذا مطعم شوف صغير صغير حلويات شوف دقاقين خياطة أي شيء أغراض خياطة حصل هنا ما شاء الله. زي كده بيو خضار هنا زي كده نظام غازات في البلد. شوف سبيكرات كبير كبير ما شاء الله. شوف رخيص حاجات छोटी सब्जी बड़ी सब्जी سيارات يمشي في البلد ما شاء الله. دبابات هنا مشكلة سيارة ما يخش. هذا سوق عندنا أكبر مشكلة إيش؟ سيارات ما يخش، سيارات مرة ما يخش، والزحمة قدام أي محل زحمة أكثر شيء كثير. شوف كيف هذا حق العريس، عريس عروسة هنا يجي يسوي بستان. كيف هالمنظر ما شاء الله. شوف هذا الشاب قد ما رو قدام مرة ما يقدر يخش. شوف كيف ما شاء الله حلوين دقاقين، كيف فستان حلو. شوف كيف ما شاء الله ما شاء الله. شوف كيف سوق، هذا سوق سوي الطوب أي شيء حصل هنا حق العريس. يجي حريم بذورة لما الزواج يشتري من هنا. شوف كيف. चलो कुछ नहीं था, अपनी फिल्म तो बन गई माशाअल्लाह माशाअल्लाह। هذا السلام عليكم ورحمة الله وبركاته।